انہاں ظالماں نے کیا کیتا؟ علی اکبر دی لاش کوں لٹایا، نال قاسم دی لاش لٹائی، نال غازی عباس دی لاش، تمام آل محمد دی لاشاں، تمام لاشاں ایویں زمین تے سملیندے ڳئے۔ ظالماں نے گھوڑے چھوڑ ݙتے نے، گھوڑے۔ حضرت امام حسین دی لاش تے گھوڑے دوڑدے ودے ہن۔ ایمان والو، گھوڑے بھڄدے ودے ہن۔ اڳلے جملے تے توجہ کرو، حضرت بی بی زینب دی نظر پئی ہے۔ جݙاں امام، آخری جملے ہن، آخری جملے توجہ کرو۔ جݙاں حضرت بی بی زینب دی نظر پئی ہے، امام حسین دے وجود تے گھوڑے دوڑدے پئن۔ بی بی نے منہ کیتے مدینے دو، آہدی ہے، یا محمد، اے میرا نانا محمد کریم، آہدے تاں سہی، جیڑھے حسین کوں چم چم تے تھکدا نہ ہاویں، جیڑھے حسین کوں مونڈھیاں تے چا تے تھکدا نہ ہاویں، جیڑھے حسین کوں سینے تے کھلیندا ہاویں، ظالماں نے او حسین دے وجود تے گھوڑے دوڑا ݙتے نے۔ نانا، کوئی غسل ݙیوݨ والا کائے نہیں، کوئی کفن پواوݨ والا کائے نہیں، کوئی دفناوݨ والا کائے نہیں۔ نانا، آہدے تاں سہی، تیݙے دھی دے دھیاں نال کیا سلوک ہے؟ حضرت بی بی زینب نے ایسے الفاظ آہدے، اپݨے تاں اپݨے قاتل وی رووݨ لڳے، اپݨے تاں اپݨے دشمن وی رو پئے۔ حضرت بی بی زینب فرمائے، ظالمو، میݙے بھرا کوں شہید وی تساں کیتے، ہݨ روندے وی تساں پئے وے۔ اللہ کرے قیامت تک ایویں پٹیندے رہو، نال روندے رہ ونڄو۔ حضرت امام حسین دی شہادت پڑھݨا بڑا اوکھا ہے۔